اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستو پہلے دی طرح آج بھائی مظہر علی دے کول آئے ہیں، انہاں دے کول پہلے بھی ماشاءاللہ جانور دی ویڈیو لے کے آئی دی ہے تے ماشاءاللہ اچھے جانور دکھاندے ہیں۔ ایک ہونی گائے انہاں نے لوڈ کروائی ہے، حاجی صاحب ہیں، حاجی اختر صاحب سعودی عرب ہوندے ہیں تے ویسے اتھوں ویاڑی ضلع ویاڑی دے میلسیاں تو۔ اللہ پاک انہوں دے نصیب وچ کرے دودھ، اللہ پاک انہوں دے بچیاں دے نصیب وچ کرے۔ ماشاءاللہ اچھی گائے ہیں اور بالکل مناسب ریٹ تے گائے دیتی ہے، اور بھائی مظہر علی دے ماشاءاللہ ریٹ بھی کافی مناسب ہوندے ہیں۔ اور کئی دوستاں دی جنہاں دی یہ خواہش ہوندی کہ سانو مناسب ریٹ دے جانور چاہیے دین، وہ بھائی مظہر نال یا میرے نال رابطہ کر سکدا ہے۔ دو جانوراں دی اج ویڈیو لے کے حاضر ہویاں، دو گاواں، باقی ڈیٹیل بھائی دے کول پوچھنے ہیں۔ اپنی لوکیشن اور نمبر دس دین دے۔ یہ آبادی کھنگرا، تحصیل ٹاندلا، ضلع فیصل آباد۔ تحصیل تاندلیاں تو کارپٹ روڈ 15 کلومیٹر دور میرا پنڈ ہے۔ تاندلیاں والا تحصیل ہے، ضلع فیصل آباد۔ تاندلیاں والا تو 15 کلومیٹر، کارپٹ روڈ، گنڈاس چوک، کارپٹ روڈ۔ یہاں دے مطلب لوکیشن تو مکمل دس رہے ہیں۔ جہاں بھی دوست رابطہ کرنا چاہے میرے نہ کر لے، یا بھائی مظہر نال، میرا نمبر اوپر لگا ہونا ہے، یہ اپنا نمبر دس دین دینا۔ 03-344-29-2538 03-344-29-2538 لوکل تے واٹسپ نمبر یہی ہے۔ پہلے نمبر تے گائیں دکھا رہے ہیں، اے دی ڈیٹیل دس دن دے پہلے نے سنی ہے۔ ہاں جی منظور بھائی، ہے پہلا سوا سور ہی ہے جی، تے جرسی تے فریزین کراس ہے دے وچ، ہے ولیتن اور جرسی دا کراس ہے، اور ماشاءاللہ اصیل شراب، بالکل کوئی مسئلے والے کوئی نہیں۔ تے کتھے ماشاءاللہ زیادہ دوستو، جرسی دا کراس ہے زیادہ، مطلب 100 وچوں 70% جرسی ہے اور 30% جڑی نے فریزن یا ولیتن ہے۔ کافی دوستاں دی شوق آئی کہ جرسی تے ولیتن کراس، اور مٹھی بات تھان اصیل شراف ہے، اصیل شراف گائے ہیں ماشاءاللہ۔ کالا تھان، کالا تھان نشانی بھی ہے اپنا دودھ والی، اور جرسی ایک جرسی کراس نسل ہے۔ اے دوست ماشاءاللہ جاندے ہیں جڑے گاواں نو اچھی طرح، اس بریڈ نو تے جرسی نسل دیا گاواں ماشاءاللہ دودھ دیا نہراں نہیں، جنوں اپاں بولدے ہیں دودھ دیا نہراں ہوندیاں نے، جنہاں انہاں نوں خوراک پائی جانی اللہ دے حکم نال۔ اے ایہو جی نسل ہے کہ جتنے تسی انہاں دے خوراک تے محنت کرنی، انہاں انہاں نے دودھ دینا۔ پہلاں سونی ہے تے تیار ہے، چاہے اج سوج ہے کل سوج ہے، مطلب کہ سون نوں تیار ہے۔ اصیل شراف ہے، مٹھی بھر ماشاءاللہ ورلا دے وچ تھانے۔ منہ کی ہے؟ چوگو چوگی بھائی منظور بھائی، منہ چوگی ہے اور ماشاءاللہ لبھی ہے، دیکھ لو منہ چوگی، منہ دی وی سو ہے۔ باقی ماشاءاللہ کوئی مردی نہیں، کوئی کچھ نہیں، اسیں گین چھوٹے چھوٹے لکنے نہ، کوئی نہیں مردی۔ اے تھوڑی کھلی کر کے ٹورن دیو، منظور بھائی میں انشاءاللہ پورا تھا دینا والا ماشاءاللہ، انشاءاللہ اللہ دے حکم نال ایک منیمم اسی کم از کم اے دس سکنے کہ 14-13-14 کلو آرام نال ماشاءاللہ، جویں لباس زیادہ ہوے گا منظور بھائی انشاءاللہ۔ اے کم از کم دوستاں نوں دسیا کہ 13-14 کلو جنہاں دوستاں کو لئی نا گا جی، اے جوڑا ہی لیا سی گا جی، تے او دوست دس رہے سی کہ جڑی اس دی ماں سی نا جی، کہ 32-33 لیٹر دودھ دندی رہی ہے ماشاءاللہ۔ اور بالکل اے منن دی گل ہے دوستو، اے دی ماں دا رنگ وی ائی سیم ٹو سیم اس دے وانگ ہی ہے، ٹھیک ہو گیا۔ اچھا اے دی جناب ہن قیمت کہ جوڑے دی کرنی، جوڑے دی قیمت کران گے، جوڑے دی انشاءاللہ بریڈ ہے، بالکل لویاں بچیاں لے کے آئے ہیں ساری، دوسرے وی دکھاؤ نال تے پھر جوڑے دی قیمت کر دیں۔ چھڑ لو، چھڑ لو، دونوں چھڑ کے ٹور لو، چلو کٹیاں ماشاءاللہ سونا لباس بنایا ہے، سو اللہ دے حکم نال تے دودھ والی ماشاءاللہ ویڑ ہے۔ آ دکھاؤ جی دوسری بھائی جی، اگو دوجے نمبر تے دکھا رہے ہیں بلیتن تے فریزن کراس، انہیں پہلا سونا ہے؟ ہاں جی انہیں بھی پہلا سونا۔ اچھا تے اے کنے ایک دن لیندی ہے؟ اس نے تقریبا 15 دن لگ جانے ہیں۔ باقی اصیل شراب ہے، اصیل شراب کوئی مسئلہ نہیں تھا، اصیل شراب دوستو گائیں بالکل ہے، دیکھ لو۔ تے اجے لیوا بنانا ہن شروع کیتا ہے، امید ہے کہ انشاءاللہ با فضل خدا 10 دن تا کنفرم ہیں، اس اوتے 12 دن 14 دن 15 دن انشاءاللہ سون نو لے جا سی۔ تھن ماشاءاللہ اے دا وی سونا، مٹھی بھر چارے تھن، اے نہیں کہ ایک ادھا چھوٹا وڈا، قد بہت ماشاءاللہ سونا اس ہو گیا۔ اصیل شراب گائیں پہلن سونی، اور ولیتن ماشاءاللہ چنگی سونی، ویل لباس اللہ دے حکم نال بھرنا ہی ہے۔ باقی موٹی سوکھی ہے، چنگی ماشاءاللہ وجود والی گائے ہے، تے دونوں گاواں ماشاءاللہ ایک دوسرے تو سونی ہیں، دودھ والی نسلی گاواں۔ اگر کوئی دوست ماشاءاللہ پسند کرے تے امید ہے کہ اپنا بھائی مظہر ریٹ بھی کو پیار محبت والا، انشاءاللہ ضرور پیار محبت والا ریٹ لگانے ہیں۔ بولو جی دا پیار محبت والا فائنل فائنل دسو، جوڑے دا بولو۔ 3,75,000 روپیہ پہ جان، 3,75,000 روپیہ کنے چ پیندیاں نے پھر؟ اس طرح
ਬਹਰਹਾਲ ਤੁਸੀਂ ਫਾਈਨਲ ਜੀ ਇਹਦੇ 'ਚ, ਇਹ ਹੁਣ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਦੋਸਤ ਦੇ ਨਸੀਬ ਦੇ ਵਿੱਚ ਕਿੱਥੇ ਜਾਣੀਆਂ ਨੇ, ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਪੀਣਾ। ਬਹਰਹਾਲ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਵੀ ਖਰੀਦਣੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਰਾਇਆ ਪੈਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਇਸ ਗੱਲ ਦਾ, ਬਿਲਕੁਲ ਕਿਰਾਇਆ ਪੈਂਦਾ। ਲੇਕਿਨ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਮਸੀਆਂ ਲੋਕ 2-2 ਲੱਖ ਰੁਪਇਆ ਡਿਮਾਂਡ ਕਰ ਰਹੇ, ਫਾਈਨਲ 2-2 ਲੱਖ ਰੁਪਏ ਡਿਮਾਂਡ ਕਰਦੇ, ਲੇਕਿਨ ਮੈਂ 2-2 ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਮਕੂਲ ਜਿਹੀਆਂ ਡਿਮਾਂਡਾਂ ਕੀਤੀਆਂ। ਕਰੋ ਹਾਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਫਾਈਨਲ ਜੀ, ਦੱਸੋ ਕਿੰਨੇ ਦੀ ਦੇਣੀ ਹੈ ਫਾਈਨਲ? ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਘਰ ਕੇ 3,70,000 ਰੁਪਇਆ ਫਾਈਨਲ। ਇਹ ਤੇ ਪੰਜ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਛੱਡਿਆ, ਕੋਈ ਕਿਰਾਇਆ ਛੱਡੋ, ਦੱਸੋ ਕਿੰਨਾ ਛੱਡਦੇ ਜੀ ਤੇ ਫਾਈਨਲ ਭਾਈ? ਗੁੰਜਾਇਸ਼ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿ ਮੈਂ ਮੁੱਲ ਬਿਲਕੁਲ ਉਹ ਮੁੱਲ ਮੰਗਦਾ ਜਿਹੜਾ ਲੈਣਾ ਹੁੰਦਾ। ਚਲੋ ਕੋ ਮਾੜੀ ਮੋਟੀ ਕਰੋ ਹਾਂ, ਜਿੰਨੀ ਕਰੇ ਨਾ ਵੀ ਉਹ ਦਿਖਾਇਆ ਜੀ, ਦੋਸਤ ਆਣਗੇ ਜ਼ਰੂਰ ਕਰਾਂਗੇ। ਮੋਹ ਛੇ ਚੌਗੀ ਛੇ ਕੰਨੀਆਂ ਚ ਰਹਿਣਾ ਹੁਣ, ਚੌਗੀ ਇਸ ਵਕਤ ਚੌਗੀ ਹੈ ਬੈਡ, ਚੌਗੀ ਇਸ ਟਾਈਮ ਮੋਹ ਬੋਲੋ ਹੋਰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰੋ। ਚਲੋ 3,65,000 ਰੁਪਇਆ ਫਾਈਨਲ ਹੈ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ 1,00,000 ਤੇ 82,82 ਚ ਪੈਂਦੇ ਉਤਲੇ ਵੀ, ਹੁਣ ਕਿਹੜਾ ਆ ਗਿਆ ਪੰਜਾਬ ਦਾ ਮਨਜ਼ੂਰ ਭਾਈ? ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਹਕੀਕਤ ਮਾਰ ਬਹੁਤ ਹੈ, ਇਹ ਹੈ ਕਿ ਰੋਜ਼ੀ ਵਾਸਤੇ ਕਿ 5-7 ਬੱਚੇ ਵੀ ਨਾ ਤੇ ਫਿਰ ਫਾਇਦਾ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਗਾ। ਉਹ ਬਿਲਕੁਲ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਬਜਾ ਹੈ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਗਾਵਾਂ ਵੀ ਚੰਗੀਆਂ, ਰੇਟ 1,82,82,82,000 ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਜਾਨਵਰਾਂ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਕੁਛ ਵੀ ਰੇਟ ਕੋਈ ਨਹੀਂ ਗਾ, ਵਾਕਈ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਸਾਡੇ ਕਹਿਣ ਤੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰ ਛੱਡ ਦੋਨਾਂ ਗਾਵਾਂ 'ਚੋਂ ਇੱਕੋ ਗੱਲ, ਇਸ ਤੋਂ ਘੱਟ ਮੈਂ ਦੇਣੀਆਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਦੋ ਤਾਂ ਜੋ ਵੀ ਮੈਨੂੰ ਲੱਗਣਾ ਇਸ ਤੋਂ ਘੱਟ ਮੈਂ ਹੁਣ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਿੰਨੇ ਦੀਆਂ? 3,60,000 ਤੋਂ ਘੱਟ ਮੈਂ ਨਹੀਂ ਦੇਣੀਆਂ ਬੇਟਾ। 1,00,000 ਤੇ 80,80,000 ਦੇ ਵਿੱਚ ਦੋਸਤੋ ਜੋੜਾ ਜੇ, ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸੋਹਣਾ ਨਸਲੀ ਜੋੜਾ ਜੇ, ਤੇ ਬਿਲਕੁਲ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਜਿਵੇਂ ਕਰਕੇ ਮਾਰਕੀਟ ਦੇ ਔਰ ਮੰਡੀਆਂ ਦੇ ਰੇਟ ਹਨ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰੇਟ ਬਿਲਕੁਲ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ। 1,80,80,000 ਅਗਰ ਜੋੜਾ ਲਵੇ ਤਾਂ 3,60,000 ਦਾ, ਔਰ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਮਜ਼ੀਦ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਕਰਨੀ ਜ਼ਰੂਰ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ, ਮਾੜੀ ਮੋਟੀ ਜੋ ਵੀ ਹੋ ਜਾਵੇ ਮਦਰ ਬਈ ਕਰਨੀ ਹੈ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਦੇਵੋ ਇਜਾਜ਼ਤ, ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼।